Salut les filles, j'espère que vous allez bien. J'espère une très bonne journée, après-midi, une très bonne nuit. De la vidéo ou la ou là, mais dans tous les cas, tenez le coup. C'est pas évident en ce moment. Mais vraiment le bnet, je vous demande عليكم وعلى لا فامي تاعكم قعدوا في الدار ما قعدت قد اللي فات ان شاء الله نقدروا يد وحده نتغلبوا على هذا المرض هذايا وان شاء الله يا ربي فيها خير ربي يحميكم ربي يحمينا ان شاء الله كامل اجمعين اليوم تلاقينا pour une nouvelle vidéo اليوم راني موتيفي كوم جامي اليوم تلاقينا pour une nouvelle vidéo اللي حنديروها كيف كيف صافي لونطون ما درتش دي ça fait longtemps que je n'ai pas les produits top ou flop ou tellement que je n'ai pas beaucoup je n'ai pas beaucoup donc je n'ai pas beaucoup les produits que je vais vous montrer aujourd'hui les produits qui m'aiment ou les produits qui ne m'aiment pas bon, les flops, je n'ai pas beaucoup mais je n'ai pas beaucoup les top donc restez branchés ou à la Bali, il y a beaucoup de français en ce moment donc je vais essayer de faire attention aux bonnets parce que je comprends que les bonnets ne comprennent pas ou je ne suis pas beaucoup normal donc aujourd'hui, je vais vous parler avec vous de l'arabie la حاجه الدوزيام نسي نحي لكم على خاطركم دونك جيبوا عفسه جوزوا بها الوقت باسكو راني حنقول لكم لا فيديو حتكون طويله جيبوا ان كافي ولا ان جو ولا عفسه تاكلوها انصدي لكم ديروا ان بوس بلو فير لو او الى عجبتكم هذه لا فيديو ريستي جوسكا لا فان وابونيو في لاشين تاع يوتيوب الى مازال ما ابونيتو واكتيفي لا كلوش لا كلوش لا كلوش اكتيفي لا كلوش فعلوا الجرس باسكو كي تفعلوا الجرس حيجيكم نتوما اشعار كي نحط انا اون نوفيل فيديو في التليفون تاعكم ولا في البي سي ولا وين تكونوا تشوفوا دابيتود باش تعرفوا كي نحط اون نوفيل فيديو سور ما شين سينون سور سو نقولكم اتوت سويت اي نبداو لا فيديو لي برودوي ما نكذبش عليكم مانيش دايره لي برودوي باغ اوردر زعما مانيش مستفتهم سوا سوا ومانيش دايره سيباراسيون كاع عندي بزاف لي ساشي راهم هنايا ما باش باسكو حنلحق نكملهم كامل مي جو في ايسيي ندير لو ماكسيموم بوسيبل باش نوري لكم لو ماكسيموم بوسيبل فوالا دونك الحاجه الاولى اللي نحب نبدا بها توجور هي لي توب باسكو عندي بزاف لي توب وهما اللي حياكلوا وقت بزاف راح نبداو بلي سوا بور لو كور ولا les produits تاع العنايه بالجسم bon les deux produits اللي ولين اللي عندي هما les sels de bain les sels de bain c'est quoi c'est ملح خشين يكونوا مخلط généralement مع les pétales de rose مع les huiles essentielles tout dépend كل واحد واش يدير له عندي deux produits تاع deux marques اللي يخدموهم في الدار و سي على بورتي دو تو الموند تما كاع يقدروا يشروهم وماشي غاليين دونك لو بروميير برودوي اللي هو هذا لو بو هذايا تاع لا مارك هابي هوم مريم ولا مريم هذه عندها اون باج انستغرام للبنات و تري فرانشمون واقيلا تبيعهم اونلاين نورمالمون وهذايا جي ادوري هذا لو سيل دو بان هذايا مخلط مع لي بيتال دو روز وعلى بالنا باللي لا روز عندها فريمون ان ايفي هيدراتون سور لا بو سا ريلاكس ولي سيل دو بان ينحو كاع لي زامبورتي تاع لا جورني تو سكي عرق اكسيتيرا دونك هذايا الي مانيفيك جو الفاليد 1000% و دايور شوفوا راح يخلص ما قعدليش بزاف لو سيل دو بان تاع لا مارك دونك سيلوني نورمالمون سيلوني بيو كوزميتيك اللي جاي هكذايا تاني مخدوم في الدار ان شاء الله بكا ويبان لكم مخدوم في الدار هذايا مخدوم لي زويل ايسونسييل ولا لافوند ريحتو البنات تقتل لي زويل ايسونسييل على بالنا باللي يمدو اون ريلاكساسيون للمخ تاعنا تما يهدئ من اعصابنا سورتو او ميم طون لي زويل ايسونسييل عندهم اون اكسيون هيدراتونت ترطب الجسم تنحي كاع الخماج تاع لا جورني اي اون جينيرال تما راني نهضر على توسكي عرق اي تو ما عرفتش نقولها بالعربيه مي فوالا مفيدين للجسم او ميم طون مفيدين للعقل باسكو انا تري فرانشمون كين قبل ما نرقد ولا زعما نهار اللي نحب ندير ان بان نعمر لا بينوار تاعي نخلط هاد لي دو اي تري فرانشمون البنات مون لو بان راح نرقد ديريكتومون شغل بيبي عندي هاد لو لي بور لو كور تاع لا مارك لوفيا الي لوفيا ناتور الي مانيفيك فريمون هاد لو لي هذا الي توب il est zéro paraben, مخدوم بالكاكاو و c'est un lait réparateur pour le corps. Les عندهم la peau تاعهم extra sèche ou vraiment déshydratée. Et très franchement, j'ai vu un résultat هذا غير كيما بديت نستعملو و j'ai adoré. Non seulement ريحه تاعو تقعد في الكور
زيد اللي عندهم لابو تاعهم ناشفه بزاف فريمون هيدراتي سوبر بيان وزيد ثاني الي سون بارابنت ما عندكم ما تخافوا على الكور تاعكم فوالا دوكا نكملوا مع لي سوان تاع لو كور او ميم طون لو فيزاج باسكو هادو داخلين في لو كور اي لو فيزاج لا بروميير شوز اللي عندي هنايا اللي حكيت لكم عليها جوست في لا فيديو بريسيدونت تاعي لو دروس تاع لا مارك زورا دوس ناتور فريمون البنات هادي الي مانيفيك انا نستعملها في الكور تاعي اي لو فيزاج وتشد شوفوا انا نستعملها فريمون ني بشبش بشبش فريمون جو سوي كيما يقولوا جينيروز راني ندير اون بون كونتيتي وهكذا كتشد وهادي فريمون ترطب الكور تنحي تو سكي امبورتي او ميم طون الي بيوريفيونت تسمى تحسوا فريمون لا فريشور تحسوا باللي الكور تاعكم راهو متنقي راهو فري فوالا دونك هادي الي مانيفيك وهادي ثاني ساشي كتقدروا تستعملوها بور لو فيزاج تاعكم تسمى تقدروا تستعملوها للوجه وللجسم فوالا سي لو جيل نيتوايون ولا جيل المنظف للوجه تاع لا مارك نوفيفا هذايا البنات ديغا اني مانيفيك هذايا تاع لا جام اكتي بور حكيت لكم ثاني عليه في لا فيديو بريسيدونت ويشد سوبر بيان اني نستعملو البارح استعملته بور لو كور واليامات اللي فاتو كنت نستعملو بور لو فيزاج تما كنت نستعملو على وجهي وفريمون تحسوا باللي ينقي تحسوا بلي فريمون ينحي هذوك الغبار تاع لا جورني العرق تاع لا جورني تو وفريمون ريحته ريحه النقاء تحسوا روحكم بلي راكم ديروا النقاء في الكور تاعكم ما تحسوش بلي فيه لي بارفان لي برودوي كيميك اكسيتيرا دونك هذا الي مانيفيك وهذا البنات يتباع اون فارماسي اونيكمون اون فارماسي نورمالمون فوالا الا ماشي غلطه دونك فوالا كيما قلت لكم هذا فيه 150 ml سي ان برودوي فرونسي مي الي مانيفيك بون دوكا كيما دخلنا في الفيزاج نكملوا مع الفيزاج عندي هاد لو ميسيلار تاع لا مارك ليزاس الي مانيفيك البنات لا بورت واحد ليدراتاسيون واحد الترطيب دونك هادي لو ميسيلار الي دي ماكيون تسمى تنحي الماكياج تنقي لو فيزاج اي تهدئ تسمى الا عندكم لا بو سونسيبل ولا تهدئ من هذاك الالتهاب ولا هذيك الحموريه اللي في الوجه فوالا او فور اي ا ميزور هذايا الي بور لو فيزاج لي زيو اي لي لير تما للوجه تاعكم للعينين تاعكم اي لشواربكم ولا لي لافغ تاعكم انا عندي هاد لابلو هاديه وهاديه مخدومه بلالوي فيرا الي سون سافون و سون رينساج جو بريسيز بيان سون سافون اي سون رينساج فوالا دونك هاديه فيها وقيلا 150 ml نو بس نقول لكم شحال فيها فيها 225 ml واهلي با دو تو شير هذه انا شريتها عند لو ماغازان لينا بيوتي كوزميتيك وشريتها واقيلا 25000 ولا 19000 ولا عفسه هكذايا مي سا ديباس با لي 30000 جو سوي سور ا سيرتان سا ديباس با لي 30000 فوالا مي هذه الي مانيفيك وعندي شحال من راني نستعملها وشوفوا تشد لكم اون ايترنيتي فوالا دونك توجور مع لي سوان بور لو فيزاج مي سيت فوا راني جو في فيزي فريمون لي بو اللي عندهم لا بو غراس واللي عندهم لا بو اكنيك اللي عندهم لاكني et la peau grasse. Donc, عندكم هاد لو برودوي هذايا تاع لا مارك نوريفا. هاد لو برودوي جينيرالمون il est conseillé par des médecins dermatologues البنات. زعما ماشي نعطيكم نيمبورت كوا ولا نلعب بوتكم ولا عفسه هكذايا. دونك هذا سي ان غوماج بيوريفيون pour la peau وهذايا هذايا سي de la gamme exfoliac تاع لا مارك نوريفا. دونك هذايا qu'est-ce qu'il va faire? Il va vraiment purifier la peau. يخلي لكم ان effet lisse, vraiment lisse. En même temps, il réglera comme en quelque sorte les pores et voilà. Donc, il est sans savon. Voilà, quand comme hada, il est fait spécialement pour les peaux à imperfection. Les imperfections, c'est quoi? Les عندهم الحب, les عندهم des taches تاع l'acné, les راحت لهم l'acné وعن خلات لهم les taches, etc. هذايا c'est une bombe. Vraiment, حيعجبكم بزاف parce que même les pores où ils réglent. Donc, à la fin, on dit comme vraiment pour la peau grasse, هذايا c'est une tuerie. Ensuite, un autre produit, il y a عجبني بزاف وفريمون جي ادوري هاد لويل اكليرسيسون تاع لا مارك سكيني ال باري دونك فريمون هاد لويل هادي سي اون توري دونك اكليرسيسون سي تادير ما كيش حتى ترجعي بلونشوناج ولا حتى تبدل لا كولور تاع لا بو تاعك با دو تو سي تادير حتنحي لكم لي تاش برون راح تنحي لكم هادوك لي تاش لي يقعدوا ثاني مور زعما لاكني راح لكم لاكني يقعدوا لي تاش اكسيتيرا دونك هاد لويل هادي الي مانيفيك بون Très franchement, mais à la belle, est-ce que vraiment tu les taches brunes là? Parce que je n'ai pas sur mon visage. Mais je vais vous dire, mais elle a dit que je peux beaucoup parce que elle hydrate, très bien le visage, très super bien. En même temps, la peau t'as une chaleur belle, chaleur vraiment belle.
même pour les peaux grasses, tu peux l'utiliser malgré que c'est une huile, je sais, zit, à la belle les zit, mais même les peaux grasses, tu peux l'utiliser. Donc, je ne vais pas vous faire et je vais l'utiliser parce qu'elle est uniquement pour la nuit. Là, je vais la nuit et elle est à 100% naturelle, 100% naturelle. Voilà. Une crème hydratante que j'adore pour le visage et cette fois pour les peaux sèches. Voilà. Donc, c'est la crème hydratante de la marque Zora Douce et Nature. Elle est magnifique. C'est la crème hydratante vraiment magnifique. Et elle est de l'huile d'argan et la vitamine E. Ou t'hydrater super bien, les bénètes. C'est ce que vous avez. Je vais vous dire que je vous ai dit que je vous Instagram. Je vous ai dit que je vous ai dit. Les commentaires et les sites. Je vous ai dit que je vous ai dit. Surtout la crème hazia. ما كاش وحده قالت لي ما عجبتنيش لا بو تشربها بالخف تيدغاتي سوبر بيان لا بو تاعنا او ميم طون تقدري ميم تستعمليها قبل الماكياج باسكو ما تمدي لكمش هذوك لي الصوف هذاك اللي يخرج كي ديروا فون دو تان ولا دونك فريمون عجبتني بزاف هاد لا كريم ومازالني نستعمل فيها شوفوا ديجا استعملتها با مال ومازالني نستعمل فيها ونستعملها ميم ليديا وي ميم ليديا باسكو عندي ليديا ناشفين تاني مي لا اون فا فير اون بيتيت بوز باسكو لا سي با بوسيبل La voix terrestre disparaît, c'est bon. Donc, hein, la partie préférée, c'est bien le make-up. J'ai beaucoup, beaucoup de produits à vous présenter. Alors, quand j'ai la palette à dire, les deux biha, le make-up, le crash test à Flormar, ni machin fourrage. Had la palette, c'est une tuerie. Non seulement la pigmentation elle est magnifique, ou même elle est très facile à utiliser. Si même les bonnettes les meilleurs à foucher maquillées, ou dire comme ça là, ou faire des sous-tons marronnés, il hab l'eau. Très franchement, magnifique. Hadia qui m'a dit que j'ai été dans le magasin Lina Beauty Cosmetics. J'ai dit que j'ai les détails de la vidéo précédente, donc on va voir les lunettes. Et vraiment, j'ai dit que c'est beaucoup. Hadia, je l'utilise surtout pour tous les jours. Je vais vous en parler sur ma marque préférée, la marque Top Face. Donc la marque Top Face, avec comme ça fait un moment que j'ai dit à des vidéos. Donc pour celles qui m'a fait les vidéos de la marque Top Face, je vous invite à voir comme la pigmentation, la qualité, etc. Parce que je vais vous comme ça. Mais là, j'ai beaucoup de produits à la marque Top Face et je ne peux pas tout montrer parce que ça va prendre bzaf ou le temps. Donc, je vais vous montrer comme ça. Je vais vous montrer comme ça. Donc, un site, je vais vous montrer comme ça les produits à la marque Top Face. Mais je vais sélectionner quelques produits où je vais vous montrer. Donc la première chose que je vais parler, c'est bien la poudre Tahom. Donc c'est la 004, numéro 004. Ou Hadia, c'est la Wet and Dry Powder. Donc c'est de la gamme InStyle. Je sais pas si vous connaissez. Donc c'est de la gamme InStyle. Ou Hadia, la poudre Hadia, elle est magnifique. C'est rare qu'il y ait un coup de cœur sur une poudre, mais vraiment, je vais utiliser beaucoup de la poudre. Et elle a un effet lissant sur la peau, elle fixe très bien le maquillage, donc je dis comme toute la journée qu'il se termine de la poudre à dire, ou même qu'il cille comme chouïa les pores, etc. Donc je vais utiliser beaucoup de la poudre, ou Hadia l'a dit, je vais utiliser beaucoup. Ensuite, le blush préféré de la marque Top Face, c'est la nouvelle gamme, donc Baked Choice. Hadia l'a utilisé avec vous une vidéo déjà, mes vidéos de Top Face. وعجبني بزاف دايره هذا هو اللي دايرته اليوم وباش تعرفوا بلي مانيش دايره هايلايتر انا دايره برك لو بلوش وشوفوا لو جلو اللي فيه اللي تري ناتورال عنده لي سوتون تاعو باش برونز اكسيتيرا وعجبني بزاف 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 دونك شوفوا ديجا شحال اللي بيغمونتي ou vraiment il est magnifique voilà donc هذايا سي لو 002 سي لو Dazzling, voilà, Dazzling, il est magnifique, le blush d'ailleurs. Kimlo, toujours la catégorie make-up et le fond de teint, le deuxième, le numéro 2, je crois que c'est la top 5, où le premier c'est le Skin Twin, le deuxième, d'ailleurs. C'est de la marque Flormar, c'est le HD Invisible Cover Foundation. L'effet un SPF de 30 et il est magnifique, on a un flat teint, donc, non. Je galère à chaque fois à la teinte. Donc c'est le soft beige, c'est le numéro 80. Hadaya, il est magnifique le bnet pour les bnet qui ont la peau sèche ou la déshydratée ou là, hayajibkom bzaf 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 bzaf. Même pour les peaux mixtes hayajibkom, mais je sais pas pour les peaux grasses parce que je sais pas tout simplement. Donc parce qu'on a des fois la peau mixte mindak zilit li menaya ou mindak tkoun kamel déshydratée ou sèche. Mais Hadaya est devenu bzaf, a une couvrance modulable moyenne, on va dire, mais chez
full coverage parce que زدت استعملته ودايوغا بيبان بلي خبدا يفرغ مي عجبني بزاف كما قلت لكم il est très léger sur la peau ما تحسوش بلي راكم دايرين فون دو تان وما تحسوش ثاني هذاك لي في بلاطخ اللي يلصق اكسيتيرا دونك فريمون عجبني بزاف هذا لو فون دو تان هذايا لو برودوي تاعي بريفيري تاع لي سورسيل اللي فريمون عجبني بزاف واللي يعني نستعملو ملي شريتو ملي درت لكم لو كراش تيست تاع لا مارك فرفشه دونك عندكم هذا لو كريون بور لي سورسيل تاع لا مارك فرفشه سي لو 333 اي تري فرانشمون البنات سي اون ديكوفيرت هذا البرودوي اي لي مانيفيك دايوغ راني دايره بحوايج بدوكا مي اي لي مانيفيك ساتيان توت لا جورني دونك يشد لكم توت لا جورني لا كولور تاعو الي بارفيت بور موا ميم لا كولور تاعو ان كيلكو سورت حسيتها لي بارفيت بور tout le monde تاع صح pour tout le monde لا تين تاعو بزاف شابه ومام يشد لكم بزاف اي او ميم طون فيه ان غوبيون دونك حدات لكم عليه تقدروا تمشطوا حواجبكم او ميم طون تقدروا تتراسيوهم كيما تحبوا وهذايا فريمون اشاك فوا حيخلص لي حنعاود نشريه باسكو بزاف بزاف هايل روج ا ليفر اي مون ليبستيك دو تو لي طون سي مون روج ا ليفر بريفيري تاع دوكا لاني دايرته اليوم وسقسيتوني عليه بزاف انستغرام دونك لحقوني با مال دو كيستيون واش كي دايره منا لو روج تاعو لي فريمون فيبرون اي ترو بو دونك اني دايره هاد لو lipstick sans transfert mat تاع la marque Sephora ou c'est la teinte 01 voilà donc hawli kifash day il est très pigmenté les bnat يشد لكم super bien كي نقول لكم super bien super bien راح يعجبكم بزاف البنات allez tester parce qu'à la bali بلي ماكمش حتندموا il est trop bien وهذا قلت لكم c'est la le numéro 01 où il est vraiment bien donc la couleur تاعو كيما تشوفوها كيما تخرج vraiment ça tient super bien il est bien mat il assèche pas les lèvres mais il chauffe les lèvres تاعكم en même temps كيما قلت لكم يشد لكم super bien la base préférée اللي ننصحها fortement fortement les peaux grasses c'est bien هاد la base هادي تاع la marque Top Face c'est la 002 c'est de la gamme InStyle InStyle donc c'est la make-up base smoothing and anti pollution long lasting les بنات هاد la base هادي c'est une tuerie pour les بنات اللي عندهم la peau تاعهم زيت ولا la peau grasse هادي elle est magnifique elle floute شويه على البور تماتيفيي لو تان او ميم طون تخبي شويه شغل كيما يقولوا لي لو غران تاع لا بو شغل لي غران هذوك لي شغل هذوك العفايس تاع لا بو اكسيتيرا راكم فهمتوني سورتو لي بو غراس عندهم هاد العفايس في لا بو تاعهم اي او ميم طون يشد لكم لو فون دو تان بزاف بيان يشد لكم توت لا جورني اوكان سوسي ايفي مات مي با ترو مات هذاك ايفي بلاتر ou ne t'hassouhaj gaf la peau taakoum donc hadia vraiment c'est un coup de cœur ana j'ai la peau sèche ou rani nistamelha f la zone T ou lyouma nistamelta d'ailleurs parce que ajbetni bzaf had la base hadia ensuite mon crayon préféré ta lrinin donc li ndirouh dakhl lrinin ta la marque Flormar donc hadia la couleur nude c'est le ultra nude eyeliner هذايا البنات الي مانيفيك باسكو فريمون ما ينشفش و الي كيما راكم تشوفوا فريمون رابيد شغل كيش يقولوا مزيت ماشي هذاك الجور تاع لي كريون ناشفين اللي تحفري العين تاعك باش تقدري ديريه دونك هذايا الي مانيفيك البنات او ميم طون بور لي في اللي عندهم عينيهم صغار كيما عينيا كي ديروهم داخل عينيك يحل لكم لو روغار تاعكم يحل لكم النظره العينين تاعكم ويبان العينين تاعكم كيما يقولوا شغل كبار يمد لكم ديمونسيون لو روغار تاعكم دونك فوالا ليتيليزاسيون تاع لي كولور نيود داخل العينين وهذايا اون سو مومون سي مون كريون بور لي زيو بريفيري كي كونتورينغ البنات مانيش حنقدر نحكي لكم باسكو عندي با مال دو برودوي بريفيري تاع لو كونتورينغ مي مون برودوي préféré تاع le contouring en crème c'est celui-là تاع la marque Top Face donc حكيت لكم عليه بزاف و vraiment راني حنا حفروا هذايا ما قعدلوش vraiment حنا حفروا il est magnifique donc هذايا c'est le skin twin perfect stick perfect perfect stick et c'est un contouring en stick لي جاي crème و il est magnifique les بنات وانا عندي في لاتانت 002 هذايا ما كنتش كاع حتندموا الا شريتوه باسكو فريمون يتيستون با رابيدمون ما يخليلكمش دي تراس ولا و ما يديفلاساش من لو فيزاج تاعكم il est bien pigmenté et راح يعجبكم بزاف هذايا دونك فريمون سي ماي نمبر 1 ان اوتر روج ا ليف بريفيري دونك توجور تاع لا مارك توب فيس دونك سي لاتانت 003 ومن هاد لا غام هادي مات اللي يجو هكذايا سي ان بيجو et c'est le warm almond
vraiment, si vous cherchez une couleur nude, il a comme tu as là une couleur nude vraiment beige, tu as tous les jours, tu as le khidma, tu as le qaraya, tu as le taqdi, tu as en général les juice partout. Le bnet, la couleur, elle est magnifique. Ouritel, comme déjà, c'est une couleur déjà entre le beige raisin chouïa, hadia, vraiment, pour moi, Anaya, c'est le nude parfait pour tous les jours. Je vais sélectionner deux palettes préférées à la marque Révolution en général. Les deux palettes dans la marque Révolution. Hadia, c'est la Courage, donc c'est la Wild Animal palette, c'est la Petra. Ces deux palettes-là, c'est une tuerie. C'est mes palettes préférées pour des looks vraiment vastes. Hadia, surtout pour tout ce qui est nude, mais je suis vraiment colorée. Hadia, il y a des couleurs colorées, nude, il y a tout le chat de la palette. Il y a deux rangées. Donc, qui est là, il y a la rangée de là ou la rangée de là, qui est là, comme tu vois ici, où elle est magnifique, pigmentation. Le rendu, donc même qualité des fards. Elle est magnifique, très facile à estamper, est estampé rapidement ma binette, aucun souci. Ou Hadia, c'est plus pour tout ce qui est look soft, vraiment magnifique. Donc je vais vous montrer Hadia, déjà rien que le packaging, il est magnifique. Ou dès lors qu'il a 3200 ou la 3500 le magasin Lina Beauty. Donc Hadia, malgré que forte fard Hadia, mais c'est pas grave, je vous dis le comeback. Hadia qui fait Jaya ou les couleurs Taha, il heb, l'ou le binette, il heb. Donc, tout ce qui est make-up, je voulais vous montrer le bijou Hadaya, je ne m'attendais pas du tout. Donc, Hadaya, c'est un primer pour les lèvres. Dans la marque Guerlain Paris, donc c'est le Kiss Kiss Lip Lift. Il est magnifique, les bnettes, vraiment, elle est tout tortel. Qui on dit comme elle est tout tortel. Vraiment, il y a une rêve, il dit que les lèvres sont vraiment rétablies, il y a un effet vraiment smooth, il lisse les lèvres, etc. Et Hadaya, comme je vous dis, il est magnifique, il y a un rouge à lèvres. Donc, il y a un maquillage, il y a un lèvres. Ensuite, il y a le teint, etc. Il le rouge à lèvres, vraiment le rendu, il est vraiment meilleur avec ce produit-là. Donc, comme je vous dis, Hadaya, c'est de la marque Guerlain Paris, c'est le Kiss Kiss Lip Lift. Hadaya, c'est un cadeau. Donc, je ne sais pas si tu peux te faire. Donc, ce qu'on va faire, on va passer les flops, les produits, les matchbounis, ou matchbounis, bzaf, mais quand même, on va faire un peu de temps pour vous. Ou on va faire un peu de temps la catastrophe, Hadaya, les aladjalha ou la chari foncé. Donc, comme vous le voyez, on a des reflets bleus. ما بيش لو يبان لكم مي شعري مازال بلو ليترالمون مازال بلو من التحت مالغري كو البارح درت لابليكاسيون تاع لا كولور تاعي وديتها في الشاطون فرونسي وفي الاوكسيدون 20 مي سا نا با مارشي. هذا لو برودوي هذا سي فري اي لي بيان يخرج فريمون في لي كولور اكسيتيرا دونك تخرج في لا كولور تاعو تو سكو فو فولي سي جوست كو الى عندكم امبري بلون قولوا له bye bye l'ombre. Parce que la couleur vraiment est catastrophique au fur et à mesure. Le qui m'a chauffé la vidéo, c'était le rendu bzaf haïl ajbni. Le rendu, il était bien, la couleur ajbatni, elle était bien pigmentée, mais il a suffi nous nersel chari bi shampoing parce que c'est mentionné bli chtelkom 15 jours. Mais c'est une couleur sans pigment. C'est sans pigment wach ma3nta. Ma3nta ki dirou shampoing fi sharkom, tbda la couleur tetnha. انا البارح درت ربعه لي شامبوان ربع خطات وانا نغسل في شعري ولات لا كولور خضراء تاع جوكير سي سامبل ولات لي لا كولور هكذايا تاع الصح اي حصلت كي حصلت هكذايا لا كولور شتها بلي كاتاستروفيك قلت سي بون راني ندير لو بران تاعي باسكو انا دون تو لي كا جو فولي شانجي دو كولور مي هذايا سي ان فلوب سورتو بور البنات اللي عندهم شعرهم بلون الا عندكم شعركم بلون غير خطيكم باسكو البلون تاعكم راح يروح فيها وامبوسيبل يعاود يولي كيما كان بلون دونك يقعد بلي غوفلي بلوتي خضار فوالا دونك هذايا نو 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 الفلوب اللي استعملته خطره ما زدتش كاع حوس نستعملو سي بيان هاد لو برودوي تاع لا مارك ليزاس. Donc Hadaya, c'est un gel micellaire, nettoie, démaquille, hydrate pour le visage et les yeux. Voilà, pour peau sèche, même sensible. Le bnet, c'est un tout khatra, ma coton disque, je vous promets. والله العظيم غير من حالي والو ديبلاسا لي كاع الماكياج في وجهي ولا وجهي خالوطه مي من حالي حتى عفسه من وجهي
Vraiment, le produit هذا c'est un big flop pour moi parce que je ne suis pas par rapport à هذايا ou هذايا ما عندها حتى علاقة. هذا il est magnifique mais هذايا c'est une catastrophe. Ma femme qui fait j'ai fait le gel هذايا, قال لك démaquillant mais il n'y a pas نقطة maquillage من وجهك. Donc هذايا c'est un flop. Donc voilà les بنات, هكذا نكونوا كملنا مع لي توب ولي فلوب. قولوا لي نتوما من هاد لي برودوي هادو ما الا تيستيتو كاش واحد فيهم, واللي عجبكم قولوا لي عليه في لي كومونتير, ولا اللي ما عجبكمش وانا عجبني قولوا لي عليه في لي كومونتير, قولوا لي رايكم. و فوالا, دونك ميرسي بوكو كي شفتوني وكملتوا لا فيديو جوسكا لا فان, سي تري جونتي, وجيسبر نكون لحقت لكم شويه على خاطركم, لحقت لكم الغمه اللي رانا فيها. دونك فوالا البنات, نقول لكم ا تري بيانتو ان شاء الله في نوفيل فيديو. ما تنساوش تابوني في لاشين تاعي, تاكتيفيو لا كلوش, وخلوا لي ان بوس بلو, سي تري جونتي, وكان صافي في غراف بليزير كي نشوف لي بوز بلو تاعكم. وما تنساش نشوفكم في لي كومونتير باسكو سان في غراف بليزير نقصر معاكم تاني في لي كومونتير. سينون بو مون كونت انستغرام دوك نخليهم لكم هنايا, وروحوا تبعوني في لي كونت تاعي انستغرام باسكو جو بارطاج با مال دو تروك سورتو ان سو مومون. فوالا باسكو الفيديو قاتلني و جو سوي سوفون بريزونت ان ستوري. دونك جو فو دي ا تري تري بيانتو ان شاء الله بور اون نوفيل فيديو. نقولكم نحبكم بزاف, باي باي.